مون کي اهو سمجهه ۾ نٿو اچي ته ٻن ڀائرن جي هوندي توکي زمين تي وڃڻ جي ضرورت ڇو ٿي پئي؟ اسان اڃا پٽڪا ناهن لاٿا. عورت آ، عورت ٿي رهه. دل ته چوي ٿي ته ڪن کان وٺي چماٽ وهائي ڪڍئين، پر ڇا ڪيان، ڏاڙهيء سان ٿي پيو آهين. ادا سالار خان چاهي ٿو ته تون اسان جي جوء مان هليو وڃ، نڪري وڃ هتان. پوء توهان ڇا ٿا چاهيو؟ مان ته چاهيان ٿو ته تون هتي ئي رهه. مان توکي هتي ئي گهر ٺهرائي ڏيان، تون هتي ئي رهه. ادا تڳيا، مون کي تنهنجون سڀ ڳالهيون قبول آهن. ته مان ٻئي ڇوڪريون وٺندس. جيڪڏهن قبول اٿئي يا بسم الله. توهان جي خاطر، توهان جي عزت جي خاطر مان اهو زهر جو ڍڪ ڀرڻ جي لاء تيار آهيان. مان قبول ٿي ڪيان. آهي نياڻي نماڻي، بي ملهه وڪاڻي، روز ويٺي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.